بسم الله الرحمٰن الرحيم پيارا ٻارو اڄ اسان ڏي اکر جا آواز پڙهنداسين، آوازن مان لفظ ٺاهينداسين، لفظن مان جملا ٺاهينداسين ۽ ان کان پهرين توهان کي اهي ٽي لفظ ٻڌائبا جنهن جي شروعات ۾ ڏي جو آواز اچي ٿو، اهو لفظ ٻڌائبو جنهن جي وچ ۾ ڏي جو آواز اچي ٿو، اهو لفظ ٻڌائبو جنهن جي آخر ۾ ڏي جو آواز اچي ٿو. اهي لفظ آهن. ڏهه، گڏهه، اڏ. اهي هئا ٽي لفظ. هاڻي توهان کي اهو لفظ ٻڌائينداسين جنهن جي معنيٰ توهان اسان کي ڪمينٽس ۾ لکندا. ڪمينٽس ۾ لکڻ نه وساريندا. اهو آهي. ڏاترو، ڏي الف ڏا، تي زيري تي، ري وا رو، ڏاترو. ڏي کي مٿان زبر ڏبي، آواز نڪرندو ڏ. ڏي کي هيٺان زير ڏبي، آواز نڪرندو ڏي. ڏي کي مٿان پيش ڏبو، آواز نڪرندو ڏ. ڏي کي پويان الف ڏبو، آواز نڪرندو ڏا. ڏي کي پويان واو ڏبو، آواز نڪرندو ڏو. ڏي کي واو سان گڏ واو سان گڏ زبر ڏبي، آواز نڪرندو ڏو. ڏي کي ٽي ٽٻڪا ڏئي پويان واو ڏئي مٿان پيش ڏبو، آواز نڪرندو ڏو. ڏي کي پويان يي ايندي ته آواز نڪرندو ڏي. ڏي کي پويان يي ايندي ۽ مٿان زبر ايندس ته ڏئي. ڏي کي پويان يي ايندي هيٺان زير ايندس آواز نڪرندو ڏي. اهي هئا آواز، ڏ، ڏي، ڏ، ڏا، ڏو، ڏئو، ڏو، ڏي، ڏئي، ڏي. هاڻي ٺاهينداسين هنن جا لفظ. زبر جو آواز، زبر جي آواز جو لفظ ٺاهينداسين. ڏي زبر ڏ، نون پيش ن، ڏن. وري ز زير جو ٺاهينداسين. ڏي زيري ڏي، نون الف نا، ڏنا. پيش جو ٺاهبو لفظ ڏي پيش ڏ، ڌي پيش ڌ، ڏ ڌ. وري پوء ٺاهبو مند جو. مند جو ٺاهبو ڏي الف ڏا ڪاف زيري ڪيڻي زيري ڻي، ڏاڪيڻي. وري انهي کان پوء آهي ڏيوا ڏو، ڪاف زبر ڪ، ڙي زبر ڙ، ڏوڪڙ. وري انهي کان پوء آهي زبر وارو ڏيوا زبر ڏئو، لام پيش ل، ڏول. وري انهي کان پوء آهي ڏئي ڏي، ٺي زيري ٺ، ڏيٺ. وري انهي کان پوء آهي زبر وارو ڏئي زبر ڏئي، ري پيش ر، ڏير. وري انهي کان پوء آهي زير وارو ڏئي زيري ڏي، همزو آئو، ڏي او. اهي هئا اڄ جا لفظ. هاڻي هنن کي جملن ۾ ڪم آڻبو. ڌڻ ڪاهي. صابو هار ڏنا. ڏڌ پيء. ڏاڪڻي تي چڙهه. ڏوڪڙ وٺ. ڏول ڀري. ڏيٺ ٻڌائي. ڏير کي سڏ ڪري. ڏيئو ٻاري. اهي هئا اڄ جا لفظ جيڪي جملن ۾ ڪم آنداسين. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا. يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا.